السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ولقد استهزئ برسل من قبلك فأمليت للذين كفروا ثم أخذتهم فكيف كان عقاب۔ أفمن هو قائم على كل نفس بما كسبت وجعلوا لله شركاء قل سموهم أم تنبئونه بما لا يعلم في الأرض أم بظاهر من القول بل زين للذين كفروا مكرهم وصدوا عن السبيل ومن يضلل الله فما له من هاد۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں بلوچ راجے شیردلیں بچ و شاہی تبیں مات و گہار و چک و اولاداں۔ ولقد استهزئ برسل من قبلك۔ اے وقت تو نہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ چہ تو پیسر رسول و پیغمبر اہتہ و اللہ ءِ حکم ءِ مطابق وقتش گوازینتہ و شتگاں۔ آیانی سرا ہم مذاق و تواضع و ریشند بوتا۔ آیانا ہم آیانی ادب ءِ خیال دارگ نہ بوتا۔ فأمليت للذين كفروا۔ اللہ فرمان کہ اے کافرانا آ وقتا ہم تو یک زنڈیں وقتے ما مہلت داتا، فرصت داتگ کہ خیر، بروے، بارے تا کجا شت کنے۔ ثم أخذتهم۔ انہیں کہ بس مہار پیچ کرت و یلہ دا۔ آیانا مہلت تو دیگ بوت، ثم أخذتهم، اللہ فرمان کہ پد گپتن تو۔ درہیں تاریخانی تہا ہستاں، موجوداں۔ آیانی انجام و عاقبت چی بوت، چون گرگ بوتاں۔ فكيف كان عقاب، گڑا بچارے بارے منی عذاب چی بوت؟ لٹکی چہ آیاں پش کپت؟ عاد و ثمود كأنهم أعجاز نخل خاوية لم يخلق مثلها في البلاد۔ اے درا انچین تو کجا؟ چہ آیاں یکے پہ نشانے ہم پشت نہ کپت۔ نو شمارا خدا عقلی بدنت، وتی عقل و فکرا استعمال بکنیت کہ أفمن هو قائم على كل نفس، یکے ہما ذات کہ ہر چیز سرا آئی حکم اوشتاتا، ہر چیز سرا آئی قبضہ قدرت تہائیں، آئی خیر و خبرگیری تہائیں، آئی شر و گندگ خیال گوریں، آئی نیک و بدے گیگ گونیں، چہ آئی اختیار و طاقت در نہ ہچ چیزی، گڑا ہمے کس برابر گوں ہما کساں کہ شما گوں اللہ آیانا شریک کن و شما پدا ہمے حالت تہا وجعلوا لله شركاء، پہ اللہ شریک و دگہ شریدارش نام گپت کو کہ خدائے ہمراہ شریدار انت، ہاڑ انت، نعوذ باللہ۔ قل سموهم، تو گڑا نامش بگرے کیاں؟ اللہ آ ہاڑ و شریدار کہ شما نامش گرے، آ کیاں؟ أم تنبئونه بما لا يعلم في الأرض۔ یا شما وتی دل ءِ تہا ہمے خیال آورتگ کہ شما اللہ ءَ را سہی کنیت ہنچین چیزاں کہ نعوذ باللہ اللہ اش نزانت، شما زانتش۔ نو شما کایت گوں خدا ہما چیزاں ظاہر کنیت کہ اے اللہ، اے تئی شریکاں، اے تئی ہاڑاں، اے تئی ہمراہاں، اے نعوذ باللہ تئی اولاداں فلانا۔ تنبئونه، چیزے کہ نعوذ باللہ خدا نزانت، شما آرا حال دے۔ اے گڑا شمئے بدبختی و بے عقلی انت کہ اللہ ءَ را چہ اے چیزاں ہچ چیزے غم و فکرے و پرواہے نہیں۔ و ہچ چیز چہ اللہ ءِ علم و قدرت ءَ در نہیں، چیزے کہ حقیقت نہیں، اللہ ءِ مرضی کہ چے جوڑ کنت و چے آرا چے خاصیتی و بود و کمالے دنت۔ أم بظاهر من القول، یا ہنچیں پدیمی خبراں کہ شما اش کنیت۔ فرمان کہ بل زين للذين كفروا مكرهم۔ زين۔ پر اے کافراں ایشانی اے مکر و دجل و فریب ڈولدار کنگ بوتگ۔ کئے ڈولدار کرتگ؟ شیطان۔ آئی نفس شیطان۔ کہ ہمے ذریعہ آیانا تباہ بوگی و آیانا تباہی راہ تہا وتی سفر جاری داشتگ۔ ہاں، بل زين للذين كفروا مكرهم وصدوا عن السبيل، و چہ اللہ ءِ راہ ءَ دور بوتگاں۔ آیانا پدا ہمے آیانی شیطانی و شرارتاں چہ اللہ ءِ راہ دور داشتا۔ ومن یضلل اللہ فما له من هاد، کسے را کہ اللہ گمراہ بکنت و چہ راہ دوری بکنت، گڑا نبی کسے کہ آرا راہ راستیا راہشونی بکنت۔ لهم عذاب فی الحیاة الدنیا، اے پیمیں انسانانی و گروہ و گل و جماعت و قومانی و امتانی خاطر جریدہ و تیار انت عذاب من اللہ ءِ دنیا ءِ زندگی ءِ تہا، ولعذاب الآخرة اشق، و آخرت ءِ عذاب انگہ گرانتر۔ اے عذاب ءِ اے حالت تو بچار کہ سیدنا نوح علیہ السلام ءِ قوم ءِ انجام و عاقبت، حضرت موسیٰ علیہ السلام ءِ قوم ءِ انجام و عاقبت، قوم عاد و ثمود ءِ انجام و عاقبت چہ پیم تباہ کنوک ات، ولعذاب الآخرة اشق، گرانتر۔ وما لهم من الله من واق، و آیانا پدا نبیت کسی کہ آیانا چہ اللہ ءِ عذابا، یعنی برکینیت، بچڈائیت، آیانا چہ اللہ ءِ عذابا محفوظ بداری۔ وما لهم من الله من واق، کسی نیست کہ آیانا چہ اللہ ءِ عذاب و گرفتا دور بداری۔ گڑا بہترین کہ آ وقتا آئیگا میلن، چہ آئی پیسر توبہ بکنن، تئی سرا ایمان بیارن، شریعتا بزورن، اسلام ءِ بیرکا چست بکنن تو وتی زندے روچاں ہمشی تہا بگوازینن، پر آیاں دنیا و آخرت خیر۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔